Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la 6e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons la page 12 concernant les millions et les milliards. Donc on passe à la page 12. On va commencer par le calcul mental. Donc écrire les chiffres ou là en chiffres. Donc هادو خصنا نكتبوهم en chiffres. Donc on a 1000, donc 1000, c'est-à-dire donc هادي هي 1000. 12000, donc 12 وغادي نزيدو 3 زيرو. 100000, donc 100 وغادي نزيدو 3 زيرو. 1 million, donc 1 million, donc 1 million هو واحد وحداه 6 ديال لي زيرو. donc 2 millions, 2 millions 200 000, donc 2 millions, donc il y a 2 millions, donc 2 millions 200, donc 2 millions 200 000, donc il y a 2 millions 200 000. هنا بطبيعة الحال كيبريباريوكم باش تكتبوا لي نومبر en lettres ولا en chiffres d'abord. Donc je cherche entoure le nombre en chiffres correspondant à chaque étiquette. Donc هنايا غادي نختاروا عندنا دي نومبر كي سون écrits en chiffres وعندنا واحد مكتوب en lettres. خصنا نختاروا شكون هو اللي كيمثل هاد لو نومبر. دونك عندنا 1 مليون، هذا فيه 1 مليون 1 مليون 1 مليون 1 مليون، دونك كلهم فيهم 1 مليون. اذا مازال ما لقينا مازال ما حسبنا شكون هو العدد. عندنا 700000 700000، شكون اللي كيمثل هنا 700000 ولا 500000؟ دونك 700 500000 شكون اللي كيمثل هو هذا 500 هذا 507000 هذا 770000 هذا 507000. اما شكون اللي كيمثل 500000 هو هذا فقط. اذا نزيدو نكملو. عندنا هنا 7 في لي زينيتي 730 دونك هذا هو اللي صحيح، وبالتالي اللي غادي نديرو عليه دائره هو هذا. باش ما يكونش الجواب ديالنا غير هكا عشوائيا خصنا نعرفوا الاصل ديال هذا. غادي نمشيو لنفس الشيء بالنسبه لو بروميير نومبر لو دوزيام نومبر. دونك 26 مليون. بون بالنسبه لي مليون 26 مليون كلهم فيهم 26 مليون. ثم عندنا 404,000 اذا شكون اللي كيمثل 404؟ اذا هذا فيه 404 وهذا 404. هذا فيه 40000 وهذا 440,000. اذا هادو بجوج لا يوافقون هذا. دونك دابا مازال ما عرفناش شكون هو العدد، مازال نزيدو. دونك شنو عندنا من بعد؟ عندنا 404. شكون اللي كيمثل 404 هو هذا 4 ماشي 404. وبالتالي لو نومبر اللي كيكافئ هاد لو نومبر اون لتر هو هذا. دونك 26 مليون 404 404,404. Donc on passe à deuxièmement, observe l'exemple et écrit ces nombres en séparant les classes, les unités, les milliers, etc. par un petit espace. إذا دابا الأعداد شي مرات مكتوبين هكا وحنا تو دابور غادي نفرقوهم، ولكن ما قالولناش لا كيسيون نكتبوهم observe l'exemple وخصنا نكتبوهم اون لتر. دونك نكتبو دونك بالنسبه لهاد العدد نسيباريوه بعدا. اذا باش كنديروا لا سيباراسيون بار ان بتيت اسباس بواحد الفراغ صغير خصنا نقسمهم 3 3. اذا هادو 3 وهادو 3، اذا غادي تجي العدد ديالنا غيجي 413 653. ولا بغينا نكتبوه اون لتر كيسكون فا دير 4000
4 millions. 4 millions. 113 000. 113 000. 113 000. 600. 653. 653. Donc, là, le premier nombre. Donc, le deuxième nombre, on va dire la séparation. Donc, on a 2. Espace 815. Espace 807. Espace 654. Donc, on a un petit espace. On a les espaces. ولكن هنا خصنا نكريو ان اسباس. ولا بغينا نكتبوه اون لتر غادي نقولو دونك ربما غادي يجي ما غاديش يقدنا. دونك 2 مليار 2 مليار 807 millions باردون ماشي 7. دونك هذه فرصة باش نعاودوه في ورقة أخرى حيت ما غاديش يقدنا أصلا. دونك هذا غادي نمحيو هادشي ونعاودوه نكتبوه في ورقة مستقلة. دونك غناخدو واحد الورقة حيت النومبر كبير شوية. دونك غادي نقولو 2 مليار 815 millions donc 800 normalement parce qu'on cherche le S. Donc 807 000 600 50 54. Voilà, donc هذا هو le nombre en lettres. بالنسبة لو نومبر الآخر غادي نكتبوه عاوتاني اون سيبارون لي كلاس. دونك عندنا 54 هذه ديال لي مليار 253 ديال لي مليون 620 ديال لي ميليي 319 ديال donc ديال les unités. Donc qu'est-ce qu'on va dire 54 milliards 250 253 millions 620 000 319. Donc voilà, on passe au dernier exercice. Je comprends et j'applique. Ce tableau représente les superficies en kilomètres carrés de quelques mers et océans. Donc هنايا عندنا ce sont des مساحات
مساحات ديال بعض البحار والمحيطات. La question range ces superficies dans l'ordre croissant. Donc عندنا 6. إذا غنحاولو نكريو 6 ديال البلايص، 6 ديال بوغ 6 ديال الرموز، 5 د الرموز باش نكريو 6 ديال لي بلاص. دونك هنايا شكون هو لو بلو بوتي؟ هنايا غادي نشوفو لي كلاس، لأن الأعداد الكبيرة خصنا نشوفو لي كلاس، ما ندخلوش في لي نومبر في لي شيفر. إذا هذا فيه شحال لي كلاس؟ 3. هذا 3 كلاس، هذا 2 كلاس، هذا 3 كلاس، هذا 2 كلاس، وهذا 3 كلاس. دونك اللي فيهم 3 كلاس غادي نخليوهم، غادي نمشيو اللي فيهم 2 كلاس. هذا فيه 2 كلاس وهذا 2 كلاس. شكون اللي كبير فيهم بطبيعة الحال؟ حيت هذا هو لو بلو بوتي، دونك 1050. ومن بعد غادي يجي هذا. دونك هادو ils sont classés. غادي نمشيو لهادوك اللي فيهم 3 كلاس، وغادي ناخدو لو كلاس، لا كلاس الكبيرة اللي هي ديال لي مليون، وغادي نقارنوها. ما غاديش نهتمو بالباقي. سكي نوز انتيريس هما هادو. الا تقادو جوج لي نومبر على مستوى لي كلاس ديال لي مليون، عاد ندوزو لي كلاس ديال لي مليون. دونك شكون اللي صغير؟ 2 ولا 91 ولا 178؟ دونك 2. وبالتالي دونك عندنا 2 مليون 500 000. دونك شكون اللي غادي يجي شكون اللي كبر من 2 مليون؟ دونك 76. دونك 76 مليون 200 000. ثم من بعدو 91 مليون 600 000. ثم لو بلي غران هو 178 مليون 700 000. دونك فوالا، هنايا كنرتبو بطريقه سهله سلسه، لا ما ندخلو في لي شيفر لداخل باش ما نسيوش. دونك فوالا، سي لا fin de la séance. Donc la prochaine fois on va voir une autre leçon.